بسم اللہ الرحمن الرحیم۔ 11 مرتبہ آیت کتب اور 1 مرتبہ صورت تغابن کا عمل ہر پریشانی، دکھ، رنج سب کچھ ختم ہو کر سخت زندگی سے آسانی کے حصول تک سب کچھ بدلتا جائے گا، لیکن اس کو مکمل دھیان اور توجہ رکھ کر کامل یقین کے ساتھ کریں گے تو کوئی نتیجہ بھی ظاہر ہوگا، وگرنہ محض باتیں ہی ہوں گی، جیسے کوئی ارد گرد کی باتیں سنی سنائی جائیں۔ یہ بہت ہی سنجیدہ قسم کا موضوع ہے۔ پاک صاف باوضو حالت میں ہر فرض نماز کے بعد سادہ پانی پر اس ذکر کا مکمل دم اپنے کانوں سے بھی سن لیں، اور جو آپ پڑھ رہے ہیں یا پڑھیں گے اس کو پڑھ کر خود بھی فیصلہ کر لیں کہ جس زبان میں قرآن پاک نازل ہوا ہے اس کے ایک ایک لفظ کو کیسے ادا کیا جاتا ہے۔ اس لیے ہم نے محنت اور کوشش کر کے جن کی یہ زبان ہے انہی سے اس کو درست طریقے سے کیسے پڑھتے اور کیسے فائدہ اٹھا سکتے ہیں اس کو بیان کر دیا ہے۔ اپنی دنیاوی روحانی بیماریوں، جکڑ بندیوں اور دیگر دشمنوں اور حاسدوں سے بچاؤ کا یہ ایک خوبصورت، شاندار، عالی شان ذکر ہے، اور اللہ کے فضل و کرم کے ساتھ اللہ سبحانہ و تعالیٰ ضرور بر ضرور اپنا کرم عطا فرماتا ہے۔ اس کو متواتر پہلے 7 دنوں کی نیت کر کے سنیں اور بعد میں مزید چاہے ساری زندگی کریں۔ اس کو ایک رائی برابر بھی کوئی نقصان نہیں، فائدے اس کے لاکھوں کروڑوں بلکہ ان گنت نہیں جن کو شمار نہیں کیا جا سکتا۔ لہٰذا فی زمانہ جس طرح کا ہمارے اس معاشرے میں افراتفری کا ایک ماحول بنا ہوا ہے، کلام الہی کا درست ذکر ہی ہمیں ان تمام مشکلات سے نکالنے کا واحد ایک ذریعہ ہے۔ اس لیے ہر میرا مسلمان بھائی، بہن، بیٹی اس کو اپنے استعمال میں لائے اور اس سے فائدہ اٹھائے۔ یہ سب سے سادہ اور آسان طریقہ کار بتایا ہے، اور اگر اسی کلام کو اور زیادہ روحانی، مخفی طور پر اور زیادہ طاقتور اور مضبوط کر کے فنی اصولوں کے مطابق کوئی کرنا چاہے تو ہر فرض نماز کے بعد مشرق کی سمت شمع جلا کر اس کے ساتھ سادہ پانی رکھے، اور اب اس ذکر کو اپنے کانوں سے اپنی آنکھوں کو بند کر کے سنیں، اور جب ختم ہو جائے تو اس پانی پر اپنے منہ سے 3 پھونک مار کر اس کو پی لے۔ اللہ کے فضل و کرم کے ساتھ اسی وقت مشاہدہ ہوگا اس پانی کو دم کر کے اپنے گھر میں اپنی آل اولاد یا کسی کو بھی دیا جا سکتا ہے۔ اس کی بھی زندگی کی مشکل اور سختیاں آسان سے آسان تر ہوتی جائیں گی، اور کئی ایسے مقاصد جو لوگ اپنی زندگی میں محسوس کرتے ہوں تو انہی ادھورے مقاصد کی تکمیل کے لیے بھی اسی دم کو اپنے مقصد کا کامل تصور باندھ کر سنیں اور اللہ سبحانہ و تعالیٰ کے حضور دعا کریں۔ آپ جیسے کسی کی شادی نہیں ہو رہی، کسی کے کاروباری معاملات خراب ہیں، کوئی اپنی زندگی میں آسانیاں لانا چاہتا ہے، کوئی اپنے بچوں یا بچے اپنے والدین کی وجہ سے کسی مصیبت میں ہیں، تو اسی ذکر کو اپنے ہر مقصد جتنے بھی ہوں باری باری اس کو دم کر کر کے سنتے جائیں اور دعا بھی کریں، پانی کی شکل میں استعمال بھی کریں۔ انشاءاللہ اس پاک کلام اور سچی کلام کو اپنی درست صحت کے ساتھ سننے میں مشکل کشائی ہوگی۔ کئی مرتبہ دیکھنے میں یہی آیا ہے کہ اسی کامل اور صحت مند کلام کو جب درست نہیں پڑھا جاتا تو کئی قسم کی خرابیاں پیدا ہوتی ہیں۔ یہاں یوٹیوب پر بے شمار ایسے افراد دیکھے گئے ہیں جو معلوم نہیں کیوں بغیر کسی وجہ کے ہی اسی پاک اور سچی کلام کو غلط پڑھتے ہیں۔ اس لیے ہم یہاں اسی پاک کلام کو ان افراد سے تلاوت میں سب سے آگے رکھتے ہیں جن کی یہ زبان ہے اور وہ اس کو درست طریقے سے سمجھتے اور بولتے ہیں۔ جہاں تک اپنے مسلمان بہن بھائیوں کی اصلاح کے لیے بتایا یا جو کر سکتے ہیں اس کو کر رہے ہیں، آگے فیصلہ کرنا یہ اللہ سبحانہ و تعالیٰ کا کام ہے۔ ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك
يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك
يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك
يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد همتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور ألم ياتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم ذلك بأنه كانت تاتيهم رسلهم بالبينات فقالوا أبشر يهدوننا فكفروا وتولوا واستغنى الله والله غني حميد زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير
يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغابن ومن يؤمن بالله ويعمل صالحا نكفر عنه سيئاته وندخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون إن تقرضوا الله قرضا حسنا يضاعفه لكم ويغفر لكم والله شكور حليم عالم الغيب والشهادة العزيز الحكيم